الرابعة في برشلونة. رايحين عندنا برنامج ثاني اليوم، توقيع اتفاقيات اكتشاف منتجات جديدة كوندور، ورايحين نتكلموا على حصيلة 2018 بالنسبة إلى كوندور. أنا سعيد دائما بوجودكم، وسأكون أسعد إذا كان حققنا إنجازات جديدة في المجال هذا فيما يخص النشاط تاع كوندور في البلدان الحية. شكرا، ونلتقي الآن لإمضاء الاتفاقية. مرحبا بكم. Bienvenue chez Condor durant le WMC qui se passe à Barcelone. Aujourd'hui, c'est un réel plaisir. Aujourd'hui est une journée pas comme les autres. Aujourd'hui est une journée exceptionnelle. Oui, Condor va nous annoncer et nous dévoiler son petit bijou de technologie, le Allure X. Donc je vous invite à venir le découvrir avec moi. On va voir quelques spécifications techniques qui vont vous permettre d'avoir plus d'informations sur ce téléphone et sur les capacités terreau et tout ce qu'il peut faire. Donc on va parcourir 3 volets principaux. On va voir le design terreau, comment il est fait. On va voir le shooting, donc tout ce qui est appareil photo. On va voir ses performances. Qui est gravé en 12 nanomètres, donc c'est le top de la technologie qui se fait en ce moment. Et il est cadencé à une vitesse de 2,1 GHz. Ça veut dire que je vais avoir un téléphone qui réfléchit très peu et qui agit très rapidement. Il est très rapide dans ses réactions d'exécution. Aucun jeu ne buggera, aucune application ne buggera car il aura une gestion intelligente grâce aussi à l'intelligence artificielle qui est incorporée avec ce logiciel. Ça d'une part. Mais aussi, on ne peut pas parler que de microprocesseurs, on doit aussi parler de la partie RAM. RAM, c'est la particularité, c'est la spécification qui va nous permettre de manipuler notre téléphone avec beaucoup de fluidité. Mesdames, Mesdemoiselles, Messieurs, merci beaucoup d'être venus, merci beaucoup d'avoir été attentifs à cette présentation. Je vous souhaite un très bon salon et مرحبا بكم encore. هذه الطبعة الرابعة لوجود كوندور في الموبايل وورلد كونغرس في برشلونة. كل مرة نحاولوا نجيو بأشياء جديدة، كل مرة نحاولوا نربطوا علاقات مع الموزعين، مع أصحاب التكنولوجيا. كل مرة نحاولوا نطوروا الكفاءات الإطارات تاعنا. واليوم مضينا اتفاقية عندها رمز كبير مع متعامل جزائري أوريدو في الجزائر، وقمنا لونسمون تاع الالور اكس اللي هو يحمل اخر التكنولوجيات الموجوده في الهاتف النقال. بطبيعه الحال في نوع في الانواع الهواتف النقاله هذه باش يعرف المستهلك الجزائري بلي ان كوندور قادر على انتاج هواتف اللي تكون يعني تنافس الهواتف العالميه المعروفه، ولكن احنا دائما كوندور يركز على الطبقة المتوسطة في الجزائر اللي تقدر تشري هواتف من 15,000 ل 25,000 دينار جزائري. هذا الهاتف راح السعر تاعو يفوت أكثر من 50,000 دينار جزائري، ولكن الهواتف الأخرى تحمل تقريبا نفس التكنولوجيا اللي موجودة في الهاتف هذا. كما لاحظتوا بلا شك في السوق السيرفيس ابري فونت والخدمة ما بعد البيع في كوندور راهي تتحسن. بعد ما خرجنا الخدمة ما بعد البيع الكوندور خدماتي اللي هي شركة جديدة، وكما اسمها يدل على خدمة المستهلك، راح تقوم بخدمة المستهلك على أحسن وجه. ورانا في الاستماع المستهلك دائما مع الكول سنتر تاعنا ومع النيميرو فير باش نحاولوا باش نخفوا من مدة التصليح
العطب وبأقل تكلفة كذلك. احنا باستمرار في البحث على متعاملين خاصة جزائريين اللي نخدموا معهم، رايحين كاينة اتفاقيات جديدة راح تكون نمضيو عليها في الجزائر، كاينة اتفاقيات خارج الجزائر فيما يخص اللي يمدوا التكنولوجيا، ولهذا رايح في كل مرة يكون الحضور تاعنا هنا في برشلونة نرجعوا بحاجة جديدة للمستهلك الجزائري بخدمات جديدة وبأقل تكلفة.